یوتانی کورٹس بروہ ثابت گی گو کنوک یا ام جرم کورمت توتان ساری قانونس بروہ کن برابر تتھے کن سنس قانونس من کی رائٹس دن آمت ہر اکس قیدیس خاطر مگر تم رائٹس قانونس من دن لائک رائٹ ٹو فوڈ اینڈ واٹر رائٹ ٹو ڈیفینڈ ہمسیلف قانونس من یہ اخ رائٹ دن آمت کہ اس اخ قیدی سہ ہی پن وکیل کر بی اخ رائٹ فری لیگل ایڈ اگر نہ تمس تیتیا فائنینشل کنڈیشنز آسن سہ ہیک نہ پن وکیل کر کورٹ کے طرف ہیک تمس اخ فری لیگل سروس پرووائڈ گھت سہ ہیک پن مرضی ہند اخ وکیل چوز کر قیدی ہند اخ حق کہ سہ ہیک وکیلس نش ڈیورنگ انویسٹیگیشن صلاح تہ پرس بی تمس ہیکن سہ ہیک پنس وکیلس تمہ سات بلوت یوتھ تمس انویسٹیگیشن گھت قیدی ان زبردستی کر پنس پانس خلاف ہوں سہ گواہی دت کی کھا تک قیدیس زبردستی کرت کی پانس اگینسٹ کھانا گواہی دے تھے کن اگر کھانا قیدی یہ بیمار آس تمس فری میڈیکل ایڈ تہ دان یہ ہر اخ جیل